بلوچستان دمگ تربت محکمہ خزانہ کی چیف افسر محمد اختر بلوچ 5 مئی آچا سرکاری ملازمت اچھا ریٹائرڈ بتگ امی درگتا محکمہ خزانہ تربت اسٹاپا آئیے شرپا الودئی افطاری پارٹی بندوبست خود افطاری پارٹیا محکمہ خزانہ تربت اسٹاپ آجی راشد داؤد آجی رشید پدا احمد ماجد علی نصرت بیزن جو شوکت علی لیاقت میر صدام حسین عابد دیگا محکمہ عبدالواحد بلوچ کاروباری شخصیت موسیٰ رشید انجمن تاجران گوستگی کارمستر اساق روشن دشتیو دیگا ساریتن گشگ بود محمد اختر بلوچ یک جوانی افسر حوریا یک خدا ترسو انسان دوستی مردمی آ میں ار ملازم گوما چوپتے وڈا بتگ آئیے کارگس ار ساتا پا ہر کسا پچ بتگ ہا یا وتی ملازمت بندا تا بگر تا گڈی ودا کسی کار خراب نکو تگو کس دل رنج نکو تگ محکمہ خزانہ اسٹاپ لیاقت میرو صدام حسینا وتی افسر بابتا آیال و لیکا درشان کو تو گوشت درسان ساری چما اختر صاحب ار مبارک باد پیش کنی کہ آئیے سپر انونشن ریٹائرمنٹ بوتا آئیے پا وشی و سلامتی یہ بلائیں پوزیشن اس رہنچو پریشر ہینڈل کو تا اور یہ پوزیشن ار سنبھالتا اور ڈسٹرک ہے اسپیشلی کہ آر ڈپارٹمنٹ یا آر کنٹریکٹر یا آر امپلائی بوتا آ ہمیں گپا جنگائیں کہ مارا آئیے یک بہترین سروس ہی پرووائڈ کو تا اور یک بہترین استن ڈلیوری آئیے داتا حالانکہ یہ چیزا پورے بلوچستان بھی جاں کہ ڈسٹرک کیچ یک بلائیں ڈسٹرکی اور ای پوزیشن آر ڈپارٹمنٹ بھی یا آر کنٹریکٹری بھی یا عام پبلک کی بھی آئے رگونی دفتر لازم استے واسطہ کپی بلی اکتر صاحب یک بلائیں ٹیلنٹی بتا کیا یا ارچ پبلک آرا ارچ مردمارا ہمارا یہ مینٹلٹی وڑا ڈیل کو تھا اور ایون تنگ تک ما یہ جالے اسٹاپ بوت گاں یہ دستے چیرا کار کو تھا یک مردمیا یہ دفتر تو کا یہ ٹائم کہ اکتر صاحب سروس پرووائڈ کو تھا آپ ناراضگی در نیت کا نشو تھا او ماں امی چیزا لوٹاں کہ اللہ یہ آوکیں جو وقتیں پا وشی و سلامتی بگوا زینی تھی پرچہ کہ سروس وستاں سروس ارس کرس کہتے ہیں پدا واپس ریٹائرمنٹ بھی رو یہ پوزیشن انسرا وڈ وڑی آفیسرت کا بھلے اکتر صاحب بارہ یا عام پبلک کمیٹ سے بغیر یا یہ پورے اسٹاف بغیر یک پازیٹیو اور یک اپریشیٹیڈ کمٹمنٹ منگائی کر دیں کہ آئی ہوتی یک بہترین سروس یہ ڈسٹرکٹ آر پرووائڈ کرتا وہ اللہ تعالیٰ میں دعا ہمیشہ کہ آؤ کہ بھی وقت آئیے پا وشی و سلامتی بگوزی او اختر صاحب مطلب ماں یہ اسٹاف مردم بتا اختر صاحب یک جوان انسان ہے انسانیت کے علاوہ یک جوان افسر ہے آئی تو کہتی ہے مطلب ڈیلنگ میں یک فاور ہی بتا کانونسنگ فاور ہی بتا اختر صاحب میں کرا اسسٹنٹ دورہ چوتھی کار شروع کرتا وہ دے کے 18 جون 2020 تا وہ دے کے افسری رستہ چارج رستہ اہم ہوتی ہمہ پوزیشن بتا مردم گوشن کے کرسی گرم با آفیسری کے کرسی سر مردم نندی مردم تب و میل بدل با بھلے اختر صاحب وتی تب و میل ہما حسابہ کے اسسٹنٹ ہوتا ہما حسابہ کے میں ٹریزری افسر ہوتا ہما حسابہ وتی تب و میل داشتہ حتیٰ کہ ایس بی ڈی یا کہ ڈے ٹو ڈی این یا والا بتا وت وتی کرسی سر چفادت کا منا گوانک جت گے ماں یہ گواں کے فدا یہ ہمراہ بتا ہوں وہ بینک کا شتا سجے ریکنسائل وت دستخط کنائیں تکاں تے صحیح کنائیں تکاں تے اے بڑے مہربان افسر مطلب ماں وتی دورہ نہ دستا منچو شاعری گوشی کے ہزاروں سال نرگز اپنی بہنوری پھر ہوتی ہے بڑی مشکل سے ہوتی ہے چمن میں دیدہ ور فیدا اختر صاحب اما افسراں چ یک کے مہربان مطلب ماں روتی چو چکاں نی بڑا دوست داشت کے تے وگے اسٹاف گورسرا گوشک بوت واجے وتی دل سپائیو گو ارکسا شیرو شکر بوگے صوبا واجہ کیچا ارکسی دلا جا کتا ار ساتا واجہ میں نیکی دعاں گو یاد کنک بیت حلا پاک دائیں محمد اخترا سلامت تو گلو شادان بکنت حقس کش امجد مراد اوریا سرپراز شاہ وش نیوز تربت احوال انصر کو کے ہاتھ را فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیجا اور سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل اور بجنت گھنٹی بٹنہ